کیچ بار ایسوسی ایشن کے زیر اہتمام بار روم میں نیشنل پارٹی کے مرکزی صدر و سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ کے اعزاز میں تقریب منعقد ہوئی۔ تقریب میں ڈسٹرکٹ بار کے صدر عبدالمجید شاہ اور جنرل سیکرٹری نیاز احمد نے انہیں خوش آمدید کہا۔ تقریب میں ڈاکٹر عبدالمالک بلوچ نے وکلا سے خطاب کرتے ہوئے کہا کہ ان کی حکومت کے دوران ایجوکیشن اور بنیادی سہولیات پر خاص توجہ دی گئی تھی، جس کا فائدہ آج بھی کیچ کی عوام کو ہو رہا ہے۔ اولی گپ ایش انت سر، ما پہ شمئے واسطہ فنڈ ایر کتا، واجہ قاسمی و مشکور صاحبہ۔ من نہ گوشیں کہ چیچو کاں، پرچا اے حکومت ءَ نہ بھروسہ نے، منظور نہ باں، پدا منی گٹا کپاں۔ و من گوں شما دستبندی کنیں کہ منی لہتیں فنڈ دارگ بوتگاں۔ اگاں شما وتی ادا شمئے ہائی کورٹ کیت لگی، آئی توکا تہنا وتی فنڈانی ریلیزز ءَ، ججانا بگو، بھئی مئے فنڈ کہ ڈاکٹر ءَ داتگاں تربت بار ءَ را، آہاں پی این ڈی ءَ بگوشی کہ واجہ ایشاں ریلیز کن۔ پرچا من، مشکور، قاسم ہرچی کہ زور جنگا ہاں، آہاں مئے فنڈانی توکا 40% کٹ جت۔ نوں اگاں من و کوششاں اوں، من لوکل گورنمنٹ ءِ سیکرٹری ءَ را گتا، باسط صاحب ءَ را گتا، مشتی یار شما کم از کم اے فنڈاں ریلیز بکنے۔ اے انچیں فنڈاں کہ اسپورٹس ءِ گاں، وکلاہانی آں، صحافیانی آں، اے انچیں سینسیٹیو فنڈاں۔ ڈاکٹر عبدالمالک نے مزید کہا کہ کیچ بار کے لیے فنڈ مختص کیے گئے ہیں، مگر ان میں 45% کٹوتی ہوئی ہے۔ انہوں نے وعدہ کیا ہے کہ آئندہ ترقیاتی بجٹ میں کیچ بار کے لیے مزید 2 کروڑ روپے مختص کیے جائیں گے اور بار کلب کی تعمیر کے لیے سٹی پروجیکٹ کے تحت تعاون فراہم کیا جائے گا۔ تقریب سے کیچ بار کے صدر عبدالمجید شاہ ایڈووکیٹ نے کہا کہ ڈاکٹر عبدالمالک بلوچ کے خیالات حقائق پر مبنی ہیں۔ آئین و قانون کی حکمرانی سے ہی علاقے کے مسائل حل ہو سکتے ہیں۔ عبدالمجید شاہ نے وکلا برادری اور ڈاکٹر عبدالمالک بلوچ کا شکریہ ادا کیا۔ ایگزیکٹو ممبر قاسم علی اور جنرل سیکرٹری نیاز احمد نے بھی خطاب کیا۔ اسٹیج کے فرائض عابد عمر ایڈووکیٹ نے ادا کیے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔